شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ ما وتی قول کہ یا بزرگان دپا اشکتا کہ افطاری ٹیم با کہ دبوج کنے تو دبوج مغرب آذان ءَ چہ اور نماز، مغرب نماز درمیان ءَ، اے بیچ ءَ ہما ورگاں بور کہ آس ءِ سرا نہ بنائینتگاں۔ مطلب جیسا پکوڑا مکوڑا مہ ور، ہرچی صرف نا اور شیر اور آپ ور۔ تو اشی بارے ءَ حدیثی چیزی دلیلی ہستیں؟ جی، اشی تہا ہچ وڑیں ممانعت نے۔ جی۔ ہر چیزے کہ مثلاً آس ءِ سرا بنتا، آیا مردم دبوجا پیسر وارت کن، چوشیں حکم ہچ نے۔ البتہ ہنچیں حکمے ہا کہ بلے آ حکم نوں منسوخ ایں، ساریا بوتا کہ مثلاً یک ہنچیں چیزے یکے ءَ وا آ آس ءِ سرا بنتا پدا دز نماز بگی۔ اچھا۔ اے حکم بوتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، "توضؤوا مما مست النار"، ہر ہما چیزے کہ آس ءِ سرا بنائینگ بی، نان، نارشت، پکوڑا وغیرہ، اشیا مردم وا گڑا مردم دز نماز بگی، اے ہما ابتدایا۔ اچھا۔ پدا اے حکم ختم بو۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پسے یکے ءَ دعوت کتگ ءَ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ما پسے گوشتا وارت، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شو نماز کو، دز نمازی نہ گے۔ جی۔ چدا معلوم بو اے حکم ابتداء ہستا، بس مردم دز نماز بگی۔ اے نہ کہ دبوجا پیسر مردم موا، جی۔ بلکہ اگاں یکے وا دز نماز بگی، بلے اے حکم ہم نو ختم ہے۔ حدیث ہے کہ جابر رضی اللہ عنہ بیان فرمانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری وقتا پیغمبر صلی اللہ علیہ وسلم دز نماز گرگ یلہ دا چہ ہما چیزا کہ آس سرا بنائینگ بوتگا۔ یعنی اے حکم نو نیست۔ یعنی یک مردم دبوجا پیسر یا ہر ٹیم آ چیزے کہ آس سرا بنتا وارتی کن اور دزماز گرگ ہم نہ لوٹی، شتا ہچ وڑے ممانعت نے۔ اے گپا کمو واضح کنگ لوٹی، دبوجا پیسر مطلب اش کہ دبوجا گوما، یعنی مغرب نماز پیسر۔